شما مسقط مشکت چیا گوشه؟ شما مرال بلوشی چیا گوشه؟ آئیے با آواز بلندین جستے جواب من دلے ہما جوہلانکیانی تہدات کہ اودا من زندے ہما گا پیر کو تگا کہ بس منی جندے گا او پدا تا روچے مروچی ما مشکت کے گوشی ہمی جست منی گوشان کپی او ہما جستین جواب کہ ما ہچبر دات نکو منی جندے آوازا کہ پورا دور چر ریکارڈ کو تگین چیزیا کیت منی گوشان کپی گو او یکرندی پدا من جیڑی کہ ہما درسی خبر کہ چا کسانیا بگر تا روچے مروچی منم گوشک بودتگا و منم بی کساس توره تگا او ما آہنی جواب ہچبر دات نکو تا کہ انگتا منی گوشان توار کنا او گو ہما دمانانی اکسن گندگ ہمبا ای مدام منی ارواح سرا چو دراہ بودتگی ریش و ٹپے پشکفتگی نشانا منن گونا ایشا ما نوشتا کئی دیری او بوندیں تاکہ منی گمانا ایشانی گڈی ترانگ ہما ستکگی کاغدانی پور بیمانا گو مشکت ایرپورٹا پادانی ایر کنگا منا سکی وشی سوچکی یہ بو او من پا زور ہمی بو وتی اندرا ایر برگ جہد کو او گوشت ویلکم ٹو عمان ہاو چیا کہ عمان گوشگ واسطہ آ جہد و طاقت کے پکارا آمنا 15 ساحت سپر پد نیستا او شوگری ما پجمندہی واک پہمیان کو چیا کہ مشکت امیگریشن کاؤنٹرا ترا گونوتی ای دیما کے منا پیرا پکار بودتگا او منا بوت ہم من چوتی گوشان سراکنگ دابا زانک بوتوں کے سہروں کے پاسپورٹ کے منن گونی منا سویڈشی ناکاں او ای ایئرپورٹا منا ہر ہما چیزا گوزک کپی کہ من 2012 2016 تن 2018 او پدا 2022 گوستگتوں پاسپورٹ تہا یقین چیز کے منی یا آہا کیچ کہ موتی ودی بوگے جاگہ نوشتہ کنائیں تگا بلے چوش کے آن لائن ویزا فارم اتہا کیچ ملکی نہا او نے کے بلوچستان گڑا منگم بی کے ساس نا دلکشی پاکستان گی چین کو تگا کاؤنٹر تلک کسانی سبزلو کی بچکی دروشما وداری گا او چمنی اپتاد و اپتی رگاں اصلی باری چونتا تا بلے 15 ساحت سپر اپد منی اپتاد و اپت پشکپتگا یکیا ہم نجت کے دنیائے ایدگے ہر جست کے آئیے تہا ای ہم بوت کو تگا کہ چک کو جا پیدا کے یا ویزا کو جی بچلوک منان جوسکا انوکی پاسپورٹی منگوشت ہاو سک نوکینی تی کوہنی پاسپورٹ کو جی او من وانگ بوتوں کوہنی منی پاسپورٹ ہمیشی تو پاکستان ودی بوتگے جوست تو گپ ہر دوئینیا منا سویڈش پاسپورٹی گوں ماں یہ جوستے سراوتی اگنور بٹن جا تی پاکستانی پاسپورٹ کو جی زانا پکاری ہاو منگون 2 پاسپورٹ سپر نکا گاؤں تی آئی ڈی کارڈ ماں آئی ڈی کارڈ چا پرسا کشے او آئیے سرا ہم سویڈش نبشتہا کہ گو منی ہے چیزا ہم دپنہا سبزلو کا منی کارڈ منی دپو دیمان جنگے بدلا ٹی بلے سرا دور دا کہ من پیشیا واجلے منتوار ہم نو چیا کہ کمی دیران پد گونڈلے شینزارگانی توار چو شہماتا منی سرو گوشان لگ گاہا اگا شما مارگا ہے کہ منگو مہر آئیارا بچلو کو سبزلو کنگاؤں گوڑا وتی مارگا ریسیٹ کنے ہاو چیا کہ ما آئیے تہا اپسری ہچ گندگا نہ ہتوں بے دے آئیے وردیو کلاہا او عشق عمانے ایئرپورٹ امیگریشن کاؤنٹر اوشتا تگا ای دمانا مشکت ایئرپورٹ پاما پاکستانی پارکیے ڈولاہا او من تہنائی جنین یہ وڑا ہتوں کہ بچکی کہ منی چھکی گی روابو منا لین جنگاہا او شینزارگاہا چا دورا دگا افسر یا زانا میں نیامے جیڑا مارت او چوتی شبابا جوستی کتی کہ اللہ مانائی اشا چے مسلئی بچک کا عربیہ گپڑی گپ جت کے چا آہم ایدگران سرپد نبوتوں بلے باکستانی تہ نپرت زلیل کنگے پوریں جہد بجگ او کلاگا ما سک سرپد بوتوں
منا ہمی دمانوتی گہارزت کیے گپ یادت کہ وحدی مابیلہ میں اسکول عمانی عربیت کا اوتی چاری ہما اردو کے آہاں پا پاکستانیانی بی عزت کنگا در برتبوتگا میں دپو دیمان جتگا گوڑا منی گہارزت کیا منا گوشتگا چوشی وحدم بگوش انا البلوشی او ای دمانا ہم منی بدن پوستے تہا پورا کسیا گون سرجمین زورا پمپی جت او پدا جنان بو تا منی بدن پوست چو اپو کا چمنی بدن گوشتا جتابو او من یک رندی پدا وتی اندرا گوشت من پاکستانی نو من بلوچیوں او پدا بس ہمی پرکبر با احتیار او بی سدین بچک چارت او بس چارت او سک چارت او جیڑت کہ باری چی کان تاں کجام حدہ وتی امی احتیارہ کارمرس کان کہ آئیے جوتکی بوٹانی تہے دوئیں پادانی تہا ہستی کہ زمین نے ہما ٹکرا گو احتیار ایران کہ ہما یہ جندے گی چون منا نقلی نہیں اصلی عمانی منی چشمک کے پشتے دو پروابی چم بس ہما یہ سکتا تاں دوئیں ورناہاں کندگو مسکراو چیوا حلاس کو تاں او بچک کا منی پاسپورٹ آرا چو منی دپو دیمان توکی وڑا ٹپا ہی جت او منچا نوٹ ویلکمنگ کاؤنٹر آوتی کارڈ چسکو کہ نیشنلٹی جاگہ نبشتہ سویڈش او منی پاسپورٹ اولی تاکا گو منی اکسا ودی بوگے جاگہ نبشتہ کیچ او موتی گوشان شرکو او دلا گوشت ایشیائی پاکستانی چکو جادیست او پدا گنسار تی کشت و با آواز بلند گوشت ویلکم ٹو عمان.